یا، ناکو رمضانی۔ مرگ رمضانی۔ شما چه چو با نیته؟ یا چه واسطہ؟ آیا ترا آپ ورگا نشتے روچک پروشی؟ بیال کنی روچک پروشی؟ بیال کن نہ پروشی۔ اگہ من پیٹی آپ وارتگا، من لوگ کشکی، من شما رند حال بداتی، شما چی بوتگا؟ مارا ہچ نہ بوتگا، بلے روچک پروشتگا، بیال کن نہ پروشی۔ ہمزو کاٹ۔ کارتی اڑے۔ نے تنگو، چادر کم چشکا۔ ہاں۔ دے نی۔ رمی ملے آؤ۔ رمی شہر نے۔ چچ کن تئی؟ منی چار ہاں۔ پانچ۔ ہاں۔ 10، 11۔ سلام علیکم۔ سلام۔ وعلیکم السلام۔ تو کسو پتہ ہی ہے؟ ما۔ ما۔ اچھا، مرچی رحمت ظاہر نہیں۔ رحمت شو انو نماز کے گونا شو۔ آؤ۔ آؤ۔ ما فون کو شو پلنا یا۔ انو شو فون یاد کی شو۔ آؤ، ہاں۔ آؤ۔ تو بنے ناکو یا۔ آؤ، پتہ نہیں کم۔ ناکو گوں گپی جنی پتہ نہیں کم۔ آؤ، ایک اور۔ بلے ناکو، تو دگہ چون ئے؟ الحمدللہ۔ ڈاڈ وش ئے؟ تو وش ئے، طبیعت وش ئے؟ الحمدللہ۔ چون گڑا رمضان ناکو تئی نیمگا؟ الحمدللہ، رمضان اچ ما گیشیں۔ گیشیں، ہاں۔ ہاں۔ وشیں ما۔ وشیں ما، موسم وشیں۔ ہچ بچے نبی نہیں، تکلیف نہیں، نہیں۔ ہچ تکلیف نہیں۔ وشیں ہو۔ شما روچگے؟ ما دیو۔ اللہ بکمی روچا شمارا بکا۔ آمین۔ دگہ وا شکر ایں۔ ایر الحمدللہ۔ تو طبیعت چون ایں؟ الحمدللہ وش۔ تو کم پیسر بیات کنے ناکو رحمت دیتگا۔ اوکے، کے من اشتگا کے ٹیم ہستے۔ بلکہ ہاں۔ شما روچگی و آپی سردی شما کشائی نی۔ اے ناکو، ناکو رحمت تو نماسا گونا، ہمائی دستا نماسگا وارتا۔ ہاں، نماسگا وارتا۔ ہاں۔ ما روچگیں الحمدللہ۔ اچھا، اللہ شکر۔ اے رمضان روچ نے، ما بایدیں روچگ بہ بیں۔ او سارتیں موسمے، جمبریں، وشیں۔ او وشیں۔ واتا چا چو وش کشگا۔ چو کوشے کشگا او۔ اے رمضان ماشاءاللہ سک وشیں۔ وشیں جی او۔ ہلو؟ چی بیارینگو؟ گڑاکو؟ تو کئے گپائے؟ مئے لوگا کس چلیم نہ کشی۔ پکوڑا، سمبوسر، گڑاکو، تو بلے کئے؟ من، اوہو، سر درد داتا، ما نزانی تو کئے، مئے پہ نزانی چونے، چونے فون ہمے چک آیاں۔ گڑاکو بیار گو، سمبوسر بیار گو، چی بیار گو۔ ایتے لوگ نہیں زنا؟ اے نہ لوگ نہیں نا۔ اے ناکو کہاں تے چہ پریشان کتا گڑا؟ مدام اچھے فون کایاں من سرا۔ ہاں، گڑاکو بیار گو شی۔ گڑاکو بیار گو، پکوڑا بیار گو، سمبوسر بیار گو۔ تئی، تو زنے چون بکن ناکو؟ ہاں۔ تو تی سیما مٹین۔ دگہ سیمی بزو نمبر کسا مدے۔ یہ امدی تر ستائینگا نا مردم۔ آؤ۔ آؤ۔ اور سیما مٹ بکیں۔ ہاں۔ پونیے۔ انا دگہ کس مردم نمبر مدے۔ بلے من چو منی مچینا سونا اسکاڑا سیم پچ نبی، من دو رندا شتگا اسی پچ نبی، پور رہی تئی۔ زبر، زبر تی سونا اسکاڑ جا سیم میں۔ آؤ۔ تو برو ناکو اسا سیمی پچ کن بیار۔ آؤ۔ آؤ۔ تو بنے زبیر روتی اسے سیمی پچ کن کاری۔ تو بنے تو سیمی پچ کی کروڑا۔ آؤ، آؤ۔ آؤ زبر تو برو۔ ترا ستائینگا نا امیدی مردم۔ بلے اے سیمی نمبر کسا مدے۔ آؤ۔ کسا مدے۔ ناکو زبیر کے نام؟ او۔ تئی سلام علیک۔ وعلیکم السلام۔ وشے؟ ڈاڈے، ڈاڈے۔ وشے، طبیعت وشے؟ خیر، الحمدللہ۔ وشے برابر شما؟ الحمدللہ، وشے۔ دگہ وش خیر من چو؟ شکر اللہ احسانی۔ تو دگہ حالاں دے وشے؟ خیر وشے۔ پت پارٹی وش داں؟ او برابر وش۔ تو چی گو؟ مرگ گور بیار گو۔ منا وتارا کاشکا کوشت۔ تئی واسطہ گور بیاریں گو۔ دوشی من سورا کاشک وارتا، من لوگ کوش کے تئی واسطہ گور بیاریں گو۔ شما نے چیا مرگی منا ستائے نے؟ شما بلے کائے؟ اچ پول مجنے۔ رمضانی ماہ روچ چیا مار تنگ کنے؟ ارے رب جان شکتنے وا۔ بیا ناکو بر نمبر چاری۔ ایشی من چو مارا شا کوشت۔ ای چطور ترا ستائینن تو وا رمضانی نو۔ مارا کوشت شا ما نزانی شو گور بیار گو گور ما گور چم ون لگندے شو گور بیار گو ما کو گور زور تو کنی۔ اے ناکو لٹکے مردماں تا ستائینن۔ اے وڑ بلے لٹے نزانا کہ ما روچگے، روچگے ٹیبا اے وڑ۔ ہنو زبیر کے میں سیما مٹینی، زبیر شو سیمے زرگا۔ زبیر جلدی بیتے شا مارا کوشتو ای کو وا۔ چوشو نہیں۔ اے وڑ۔ یا ناکو رمضانی۔ مرگ رمضانی۔ شما چه چو بنیتے؟ یا چه واسطہ؟ آیا ترا آپ ورگنشتے روچک پروشی؟ بیال کنی روچک پروشی؟ بیال کن نہ پروشی۔ اگر من پیٹی آپ وارتگا، من لوگ کشکی، من شما رند حال بداتی، شما چی بوتگا؟ مارا ہچ نہ بوتگا، بلے روچک پروشتگا، بیال کن نہ پروشی۔ روشی ما ہوں بیالاں۔ او، ہمیشی، نوں گدے پون آتک نا، ما موبائل پروشی۔ ای زنا ناکو کا؟ نزانی کئی؟ گور لوٹگا؟ او، بر گور، تگل چی لوٹاں کس نزان، ای کجا شو زبیر انگا گاری؟ زبیر کیتیں؟ پیدا کے؟ شی، شی چوک پیدا کیا۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ سلام۔ ہاں، سیم رسے؟ سیم لالا رسے ہمشی۔ بیاری منندے۔ گڑا ایشی مانی کنے پون نیے؟ انہ، انہ، تی جان چھٹی، نو جان چھٹی بیاری۔ ماما کا۔ ہاں ناکو۔ ہاں۔ نو برابر بو، نو تی سرا کسی پون نیتی، تی نمبر کسا مدے آؤ۔ آؤ۔ بلے من تی نمبر زوری۔ ہاں۔ او پت دگرا کسا مدے۔ منی مچو نمبر زانا کیا گونی، منی رمتا گونی، منی چکانی ماتا گونی۔ من نزانی چونی نمبر کایا۔ انہ دگہ کسا مدے، اشی من زرتا نا، ای کارڈ بزور، کارڈا ہوں کسا مدے ہو۔ انہ، انہ، کسی نمبر پدا زورا۔ لوگا ایر کئی۔ کارڈا ناکو بر پیتیا کن۔ او، او، دینی۔ چورگانی مدے نمبر پدا۔ انہ، بوڈا دینی ایر کن۔ پدا ستائیں نا۔ او۔ او، ماشین وتی کرا سیو کو تی نمبر۔ شر منچو شر۔ اشی، نایا، پونی۔ تو نہ گو من چو پونی ہے، اشی، پونی۔ بدا من چارنی ناکو۔ اشی، بچاری۔ ناکو یو کمپنی۔ مرگو کمپنی۔ یا۔ من نمبر کس نہ داتا، نمبر ترا گونی، زانی تو کمپنی داتا۔ نہ۔ من تنگا رحمتا لگاتا، لوگ مردم لگاتا۔ تو ناکو جذباتی مبو، کمپنی کرا درست کمپنی تو داتا، تو داتا، ای چکا نمبر گونے، آ چکا نمبر گونے، ظاہری کمپنی تو داتا نمبر۔ نہ، درست نمبر کمپنی کرا استان، تئی کی چتا نہ۔ من زانی نو منی ستائنو کائی، تو ہے۔ من چیا ناکو، یہ نو کمپنی والے، کمپنی کے اور بس کمپنی والا داتا، کمپنی والا شور ہے۔ من چه شور ہے؟ کمپنی زبیر ہے، نمبر ہستے، احسان نمبر ہوں ہستے۔ اچھا، شمے نمبر کمپنی گونا؟ ہاو ناکو، میں کمپنی نمبر گونا۔ شمے گونا تے؟ ناکو گونے، ہاو، میں نمبر شمے گونا۔ ہوتی کی کمپنی والا؟ ہے نا، ایشانی خود ہے، کمپنی ایشانی کی؟ میں نمبر گونے موبائل ہے۔ شمے نمبر کمپنی سے تو گونی۔ انی کمپنی والا، کمپنی ات نمبر گونی۔ من چه مو کمپنی کارا نبوتگا، منی نمبر گونی۔ ای ہما سیم والا کمپنی، تو نو سیم زورتا ہما کمپنی۔ سیمے کمپنی۔ ہاں، ہمیں سیمے گی۔ سیمے کمپنی، ای بر رنگ کتا، بر سیمے ماں کتا گا انا۔ اچھا، نو صحیح بو مان نو کو۔ صحیح بو، آؤ۔ اچھا۔ آؤ، لازم صحیح بی نا۔ آؤ، صحیح بی، ہاں۔ صحیح بی نا۔ اے حال نہ کو گپتا۔ نو بلے کسا مدے نمبرا۔ ما دگہ نیے۔ دگہ نیے تے نا۔ کمپنی کے؟ کمپنی کے کلی آؤ۔ آؤ، ہاں۔ آؤ۔ نو من ندین کس۔ مدے کس، ہو۔ نا۔ شادی۔ دل ریشی ہے تو ناکو۔ منی کلے مسی رحمت دیر کو۔ من کلے رحمت نی، نی دبوج ٹیم بی۔ ٹیم بی۔ او، نو رحمت نی۔ ماروی دو روی پکوڑا چیزی گری۔ او۔ تو شما نشتگے نا؟ ما نشتگے۔ شما وتی لیب گوازی بکنے۔ او۔ گڑا ما رہی۔ اگا ہاتھ ساری قاعدہ بگو دپا چتکا۔ او۔ اللہ میارے ناکو۔ الحمدللہ۔ شکری منچو تو منا سیمی دا، ہاں؟ او، تو برو اللہ میارے۔ من کلا ناکو چو دپا چے وڑا آیا۔ من کلا ایسا ناکو دپا چا۔ یا پی دی چمے روشنا بوتا۔ شاید تو دپا چے وڑا آیا۔ دپا چے وڑا آیا، ڈھڈ ڈھڈ ڈھڈ۔ پر انچو اتکا پر پراٹھا چوپتگی اتکا۔ شرک تی جند بھی نہ تو گپتا انگا ڈاڈی تی سر جنگا تیاری۔ رمضانی طرف گپتا اچھے بیال بھی۔ نچے روچل میں پوشی۔ ما تر گپتا نو تو بیال نہ، مطلب داشتا انگا تو شے بیال۔ کماشی مردے میں کرنو۔ لج لج بو من کل دپچا۔ دپچا وڑا۔ ہاں۔